أهلا بكم أعزائي التلاميذ، أتمنى أن تكونوا على صحة جيدة. فكما وعدتكم في الحصة الماضية فإن شاء الله سوف أقدم لكم حلا مقتضبا أو حلا مبسطا للتمرين الثاني المتعلق بالسلسلة الثانية من درس الاشتقاق وتطبيقاته، la dérivabilité et ses applications. والجديد إن شاء الله في هذه الحصة أنني سوف أستعمل لغتين في الشرح كي يتمكن جميع التلاميذ من فهم مضامين الحل الذي سأقدم لكم لاحقا، لأن هذا التمرين أيضا يستهدف تلاميذ الأولى بكالوريا خيار عرب. إذن على بركة الله on va commencer la correction de la série 2 de la leçon de la dérivabilité. Voilà. إذن on passe à l'exercice 2. Donc l'exercice 2, soit f, la fonction numérique de variable réelle définie par f de x est égal à 3x moins x à la puissance 3. La première question, déterminer df. La deuxième question, calculer la fonction dérivée f' de la fonction f sur df. Troisièmement, étudier le signe de f' puis dresser le tableau de variation de f. La quatrième question, déterminer les extrémums de f dans les intervalles suivants. D'accord? Les extrémums, nous avons vu les extrémums de la première partie, c'est la valeur minimale et la valeur maximale. D'accord? La question 4b, on déduire le signe de f sur chaque intervalle. d'accord. إذا غادي نحاول باش نشرح الكلام ديال الخيار العربي التمرين او نترجمه لهم ان شاء الله. اذا لتكون اف داله على تي لمتغير حقيقي اكس المعرفه بما يلي. اف دو اكس كتساوي 3 اكس ناقص اكس 3. اولا نحدد مجموعه التعريف دي اف. ثانيا احسب الداله المشتقه اف بريم ثم ضع على دي دو اف. ثالثا ضع ادرس اشاره اف بريم لاكس ثم ضع جدول تغيرات الداله اف. السؤال 4a، حدد مطاريف الدالة f. فهذه المطاريف قد رأيناها في الدورة الأولى. مطاريف يقصد بها القيمة القصوى والقيمة الدنيا للدالة f على كل من المجالات التالية. نعم. السؤال 4b، استنتج إشارة f على المجالات السابقة. إذا إن شاء الله سأحاول أن أمزج بين اللغتين أثناء شرح حل التمرين. D'accord, on passe à la question 1. السؤال الأول، déterminant df، يعني مجموعة التعريف، نحسب مجموعة التعريف. On a f de x est égal à 3x moins x à la puissance 3. D'accord, donc df est égal à r car f est un polynôme. هنا مجموعة التعريف هي r، لأن f عبارة عن دالة حلولية. D'accord, عفوا. La question 2. Calculons la fonction dérivée f'. D'accord. نحسب الدالة المشتقة f'. قبل ما نحسب الدالة المشتقة خصنا نذكروا هاد الجملة. D'accord. La dérivabilité, on va étudier tout d'abord la dérivabilité de f sur r. يعني خصك ضروري تهضر على الاشتقاق مدى قابلية اشتقاق الدالة f على r. f est dérivable sur r car f est un polynôme. On a quel que soit x appartient à r, f' de x est égal à 3 moins 3x au carré. La dérivée de 3x c'est 3, la dérivée de x à la puissance 3 c'est moins 3x à la puissance 2 est égal à 3 facteurs 1 moins x au carré. d'accord. بالنسبة للتم ديال الخيال العربي الدالة المشتقة هي هذه f قابلة للاشتقاق على r ولدينا f' de x كتساوي 3 ناقص 3x 2. حيت الاشتقاق ديال 3x هو 3، الاشتقاق ديال x أس 3 هو 3x أس 2. وغنعملو هنا ب3. La question 3. سؤال 3. Dressons le tableau de variation de f. On a f' de x est égal à 3 moins 3x au carré. D'accord. Pour dresser le tableau de variation de f, il faut étudier le signe de f'. Parce qu'on درسوا الإشارة ديال هاد f'. car le tableau de variation de f أو جدول التغيرات متعلق بإشارة f' بالسين ديالها. دونك باش نديرو لو سين ديال f' غادي نشوف بعدا فين كتنعدم. on va résoudre l'équation f' de x égale à 0. donc f' de x est égal à 0 implique هادي est égal à 0.
Donc ça va donner 1 moins x facteur 1 plus x. C'est une identité remarquable. C'est égal à 0. 3 ما غتكونش 3 impossible. باش تكون كتساوي 0. Donc غتبقى هذه هي اللي كتساوي 0. Implique x équivaut à x égale à 1 ou x est égal à moins 1. يعني تعطيكم هنا x كتساوي 1 أو x كتساوي ناقص 1. Alors le tableau de variation de f est donné par ومنه جدول التغيرات هو كالتالي. Donc le tableau de variation غنحطو فيه l'ensemble des définitions هي الأولى moins l'infini plus l'infini حيت r. Après غادي نحطو les solutions ديالنا moins 1 مع 1. D'accord. هنا غادي نديرو une ligne réservée بالنسبة ل f prime. غنديرو هنا واحد سطر خاص ب f prime وهنا سطر آخر اللي هو خاص ب f de x. داكور. دونك f prime de x هنا غنحطو لي السيني ديالنا. هنا اش كتلاحظوا بأن لو سيني ديال f prime de x هي لو سيني دو 3 moins 3x au carré. وهادي راه درناها في لا بروميير بارتي ودرناها في ترون كومان. دونك لو سيني ديال هادي سي ان ترينوم. Donc le contraire de sin de A entre les deux racines ما بين هاد الحالين كدير هنا عكس إشارة A. في هاد الحالة A تيكالا موان 3 دونك هنا غتكون بلوس وهنا موان وهنا موان. دونك مادام هنا موان دونك لا فونكسيون ستريكتومون ديكرواسونت في هاد الانترفال وهنا غتكون لا فونكسيون كرواسونت حيت عندكم هنا بلوس وهنا ديكرواسونت. هنا غادي تحط لي ليميت ديالك لا ليميت دو موان لانفيني ديال لا فونكسيون اف دو اكس هي بلوس لانفيني. غتعطيك هنا لا ليميت ديال اكس على بيسونس 3 في موان لانفيني هي موان لانفيني مع هاد موان هي بلوس لانفيني. هنا غتاخدو لو بلو غروند بويسونس. داكور. غتاخدو لو تيرم دو بلو غروند بويسونس. تاخدو هنا الحد الذي له اكبر اس اللي هو ناقص اكس 3. هنا لا ليميت ديال بلوس انفيني غتولي موان لانفيني. هنا لي زيماج دو موان 1 اف دو موان 1 حسبتوها هنا غتلقاو فيها موان 2 اي اف دو 1 حسبتوها غتلقاو فيها 2. هذا هو الطابلو دو فارياسيون. اون باس لا كيسيون 4. Déterminons les extrémums de f dans les intervalles suivants يعني les valeurs maximales ou les valeurs maximales. Donc في هاد les intervalles كاملين. Donc avant de répondre à la question, donc ce qu'on va faire, on va calculer tout d'abord les images ديال هاد لي nombres اللي عندكم ديال 0 ديال موان راسين دو 3 ديال راسين دو كاري دو 3. دونك الا حسبتو هنا الصوره ديال 0 تولي عندكم 0. هنا اف دو راسين كاري دو 3 est égal à 0. l'image ديال موان 3 ديال موان راسين كاري دو 3 est égal à 0. Bon, alors le tableau de variation précédent devient هذاك الطابلو اللي كنا درناه في الاول كيفاش غيولي دابا غندخلو فيه هاد الاعداد هادو. داكور اللي كاين في هاد لي زانترفال كما كنت كنشرح لكم في الدوره الاولى في لا بروميير بارتي. دونك هنا كانت عندنا في الاول موان 1 دابا غنزيد عليهم موان راسين كاري دو 3 ونزيد 0 ونزيد راسين كاري دو 3. هنا لا فونكسيون ستريكتومون ديكرواسونت حيت كانت هنا ستريكتومون ديكرواسونت. هنا ليماج ملي غتوصل هنا هاد لو نومبر غتولي هنا 0 حيت ليماج ديال هادي هي 0. لا ميم شوز هنا ستريكتومون كرواسونت ملي غتوصل هنا 0 غتولي هنا 0 حيت ليماج ديال 0 هي 0. هنا لا ميم شوز هنا ستريكتومون ديكرواسونت. داكور. هنا ميم طابلو داك لو طابلو بريسيدون زدنا عليه غير هاد لي نومبر. داكور. Bon, donc à partir de ces tableaux de variation, on constate que le tableau de variation علاش دار باش يسهل عليكم المأمورة باش تجاوبوا على la question. D'accord. Donc on peut résumer donc les extrémums dans ce tableau. Donc إلا نختصروا الجواب ديالنا في هذا الطابلو. دونك درت لكم هنا الانترفال مثلا هنا هما لي زانترفال اللي كاينين. غندير هنا لا فالور مينيمال وهنا لا فالور ماكسيمال. هنا هاد الانترفال الاولاني ها هو اللي هو هذا. لا فالور مينيمال ديالو هو 0. لا فالور ماكسيمال نون ديفيني غير معرفه حيت كاينه هنا بلس لانفيني. في هاد الانترفال اللي هو هذا موان غاسين دو 3 حتى ل 0 هنا كتلاحظوا بان لا فالور ماكسيمال هي 0. لا فالور مينيمال هي موان 2. داكور. هنا في هاد الانترفال 0 3 اللي هو من هنا حتى لهنا كتلاحظوا بان لا فالور مينيمال هي 0 كاينه هنا وكاينه هنا. داكور.
Et la valeur maximale, il y a 2. D'accord? On a fait l'intervalle, le dernier intervalle, la valeur maximale, c'est 0. La valeur minimale, non définie. كاين هنا moins l'infini. D'accord? On passe à la question 4b. Déduisons le signe de f dans chaque intervalle. يعني نحدد الإشارة بالنسبة للخيال العربي نحدد الإشارة الدالة f على كل مجال من المجالات السابقة. D'après la question précédente حسب السؤال السابق عندنا هنا d'accord تكون هنا لي زانترفال هادشي اللي لقينا في السابق فيما سبق. Donc هنا puisque 0 est une valeur minimale de f sur هذا l'intervalle هذا الانترفال كتحدد بأن la valeur minimale هي 0. Donc اش ممكن نستنتجو أن quel que soit x appartient à هذا l'intervalle f de x غادي تكون supérieure ou égale à 0. La valeur minimale درنا la définition ديالها في la première partie. إلا كانت la valeur minimale ديما la fonction كتكون supérieure على داك لو نومبر على ديك la valeur minimale. On va passer d'abord le deuxième intervalle. Puisque 0 est une valeur maximale de f, donc on a كتلاحظوا بأن la valeur maximale de f هي 0. Alors, donc, quel que soit x appartient لداك l'intervalle, تكون عندكم f de x inférieur ou égal à 0. غتقول لي علاش ما استعملناش هادي؟ حيت هادي فالور مينيمال، إلا استعملتيها ما تعطيكش لو سيني، ما تعطيكش الإشارة ديال f de x. غادي تكون عندك هنايا موان 2 est une valeur minimale. دونك غتستنتج منها أن f de x supérieur كبر من أو يساوي ناقص جوج. واحد هذا كبر من يساوي ناقص جوج ما تعرفوش واش كبر من زيرو أو لا صغر من زيرو. داكور؟ كاش استعملنا زيرو. Donc, on va passer au troisième intervalle. Donc, في هذا l'intervalle هذا نستعملو عاوتاني la valeur minimale اللي هي 0. Puisque 0 est une valeur minimale de f, donc, quel que soit x appartient avec l'intervalle اللي هو 0. Racine carrée de 3 f de x supérieur égal à 0. Le dernier intervalle, maintenant on va utiliser la valeur maximale. Puisque 0 est une valeur maximale de f sur l'intervalle, alors, quel que soit x appartient à l'intervalle اللي هو racine carrée de 3 plus l'infini f de x est inférieur ou égal à 0. يعني تكون هنا f de x صغر من أو يساوي 0. هذه قيمة قصوى بالنسبة للخيار العربي. Bon, et c'est la fin de cette séance. Voilà, je vais vous donner une petite remarque. On a comme واحد remarque, واحد الملاحظة. Inch'Allah, بالنسبة à la séance prochaine, on va faire la correction de l'exercice 4 et l'exercice 5 de série 2 de dérivabilité. لذلك كنصحكم إن شاء الله باش تفكروا فيهم في التمرين 4 والتمرين 5 من السلسلة الثانية. ودائما ما تنسوش أنكم تطلعوا على هذا الموقع هذا اللي هو لو سيت لأن تكون فيه دائما الجديد. D'accord? Je vous remercie pour votre attention. Avant d'y quitter, toujours n'oubliez pas de visiter le site. D'accord? Et n'oubliez pas aussi de visiter mon canal sur YouTube, Chemin vers Succès Math. D'accord? On a la page Facebook. عندكم le lien ديالها في هذا le site. D'accord? Et après, إذا كانت لديكم أسئلة حول يعني ما قدمته الآن فيمكنكم دائما طرح تساؤلاتكم عبر البريد الإلكتروني. Bon, à bientôt et merci beaucoup pour votre attention. À la séance prochaine, Inch'Allah.